جی ماڑے بھینا بھرا، السلام علیکم۔ امید کرنا سارے بھینا بھرا خوش ہوسن، نال بال ہوسن اور اللہ پاک نے حفظ و ایمان وچ ہوسن۔ اج اس طریقے نا سین ہے، سیالہ شروع ہوئی گیا۔ او کل آلی ویڈیو تساں تکی ہوسی تے اک بابا جیہڑا داڑھی لایا، اس نال میں گفتگو کیتی سی۔ لسا بازار ہے جی، کپڑے نی دکان درزیاں نی وی رکھی ہوئی نے تے نال کپڑا وی رکھیا ہونے لسا بازار اچ۔ انہاں نال گل کیتی سی، او جیہڑے تھوڑی مچ کیمی شیمی کرنے، تے انہیں کوئی کچھ دوائیاں جیہڑیاں میں کل کوئی گھندیاں چیزاں جیہڑیاں، او میں اسی پھکی کوئی بنائی دیو۔ اگے جیہڑا سیالہ بندہ آرام نال تھوڑا جیہا کھانا رہنا تے دماغ تھوڑا ٹھیک ٹھیک رہنا۔ انہاں کوئی چار پنج چیزاں دسیاں سن، او میں کل آندیاں سن۔ تے او اج آلی ویڈیو چ نہیں ہونگیاں، کل آلی ویڈیو سن۔ تے انہاں کو جاساں ہن دیساں۔ اساں ہن تیار کری، ظاہر تیار کرنے جی انہاں کی ہفتہ چاہیے نا ہونا۔ کہ پنج چھ چیزاں تے میں دتیاں تے کوئی پنج چھ اپنے کولوں باسن تو تیار کرسن۔ تاں اس تقریباً انشاءاللہ دماغ شماغ سن بالکل ایں طوطے آلے بولسو۔ جے طوطے آلے بولساں یا مڑ چپ کری جساں، گلاں تے دو ہی نا۔ تے تساں بھینا بھرا نی دعا ہونی چاہینی ہے۔ تے انشاءاللہ ہن جلنے آں اتھے۔ باقی تساں کی دسنے آں، بابے انہاں نے گفتگو بھی کرساں، کتنے دھیاڑے لاسن، کتنا ٹائم ضائع کرسن، اور کدوں جی اساں کی تیاری کری دیسن تے اساں کھاساں، تے اس تو بعد ساڑے بھینا بھرا باسن، واقعی دوائی بابے ٹھیک بنائی سی یا نہیں بنائی سی۔ تے ہن مڑی تھوڑی تساں کیا دساں، مڑی تھوڑی تے اپنے گھرے کول انٹرو مارنا پینا، مڑی باہر نکلنے آستے۔ تے اے تکو ریت ہے، ریتو نے اپر بکری بیٹھی ہوئی۔ مست ہوئی تے اس کی ذرا کوئی ریت تتی نہیں لگنی۔ ہن ساڑا موٹر سائیکل تیار ہے بالکل، موٹر سائیکل وچ چابی بھی لگی ہوئی ہے، خالی کک مارنی تے اساں نکلی جانا جی بازار آلے پاسے۔ کیاں اے موٹر سائیکل کھلتا ہوا۔ ہن جاساں بازار، باقی سین تساں کی بازاروں جائی تے چیک کرنے آں۔ جی دوستو، اساں اس لے پہنچے ہاں لسا بازار وچ۔ اتھے بہت بڑیاں بڑیاں شخصیتاں آئی رہیاں۔ حاجی مہربان صاحب آئی گئے، تے مولوی بنارو صاحب نہیں لبھی اجے فی الحال، تو پتہ نہیں کدھر غائب ہن۔ حاجی صاحب جائی رہے انہاں کول ہی نا۔ تے او جائی رہے ساڑے حاجی مہربان صاحب، ماشاءاللہ، اے اندر جائی رہے۔ تے باقی جیہڑا نا اگے کوئی نویں لسا بازارے وچ پئی ہے، اے پتہ نہیں پکوڑیاں نی دکان ہے۔ اے سموسے تیار ہوئی رہے۔ تے اے تساں تکو بھائی، اے تازہ فریش تازہ مال ہے۔ تازہ مال فریش۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ استاد جی، کیا حال ہے؟ تازی دکان کھولی ہے لوکاں نی خدمت واسطے۔ جی جی۔ اگے سردیاں آ رہیاں تے انہاں کی پکوڑے تے سموسے تے جلیبی گرم گرم کھوالساں۔ صحیح ہے۔ تازہ مال دیساں۔ دو نمبری نہ کرنے، اللہ کے جان دینی۔ اے کیڑی جگہ تو آئے ہو تساں؟ میں ہجیرے تو آیا، ہجیرے تو۔ کتنا دیہاڑے کی دکان اوپن کیتے؟ 8 دن ہوئی ہے، الحمدللہ کم میرا ٹھیک جا رہا، بندے مطمئن ہیں۔ جی۔ ہاں، کوئی انہاں نال ہیرا پھیری نہیں۔ صحیح ہے۔ کوئی دو نمبری نہیں۔ الحمدللہ۔ کتنے ایک دیہاڑی سموسے کڈی ہونے ہو؟ او سموسہ کدے 200 بھی نکلی جانا، کدے 100 بھی نکلی جانا، اے ہوائی روزی ہے۔ اچھا۔ کدے 50 بھی نکلی جانا، کدے 250 بھی آئی جانا آرڈر، نال جلیبیاں نا آرڈر ہونا۔ صحیح ہے۔ ختم درود واسطے لوگ جلیبیاں کھانے۔ صحیح ہے۔ پکوڑے کھانے۔ بہترین۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تو پکوڑے جے کونی کڈے نے، جے کڈسو ہن؟ وہ کڈے نہیں، پکوڑے وہ جا رہے۔ بس۔ اے جی تکو جی ماشاءاللہ جلیبی بھی ہے، پکوڑے بھی نے۔ اے پکوڑے گھندے نے، کسے بھائی نے آرڈر دتا تے پکوڑے گھندے نے ماشاءاللہ۔ السلام علیکم استاد جی۔ وعلیکم السلام جی۔ کیا حال ہے؟ اللہ پاک نا کرم جی۔ صحت شیت ٹھیک ہے؟ اللہ پاک نا احسان۔ کیا ناں آ؟ نویں پکوڑے تے جلیبیاں تے سموسے۔ ناں کیا آ؟ ناں محمد شبیر۔ ناں جلیبیاں پکوڑے تے نہیں ہوئی سکنے۔ تے ہور سناؤ، صحت شیت ٹھیک ہے؟ شکر اللہ پاک دا۔ تے پکوڑے شکوڑے ٹھیک بکنے نا؟ اللہ الحمدللہ۔ تساں کیڑی جگہ نے ہو؟ ضلع پونچھ۔ دوئے بھرا ہو؟ اے بڑے بھائی جان اساں نے، اے میں مال پکانا ہے تے اے اگے تولی تولی دینے۔ بیچنے؟ جی۔ اے کیا دینے؟ دینے، دینے نے۔ ٹھیک ہے۔ ماشاءاللہ۔ ٹھیک ہے۔ چیزاں پوریاں ن؟ ہاں۔ کیڑی کیڑی چیز آکھی سی ہن میں دسو پہلے باہر کڈی تے۔ چیز وہ وچ کوئی ایہی گل نہیں کرنی ہن۔ گریاں۔ گریاں۔ چارے مغز۔ چارے مغز۔ خسخاس۔ خسخاس۔ کاجو۔ کاجو۔ تے سونف۔ سونف۔ اے پنج چیزاں نے تے مثلاً ہور کتنیاں چیزاں اس نے وچ پیسن؟ اے تقریباً پستہ، بادام، اس تو بعد 8، 10 چیزاں مکس ہونیاں وچ۔ ہاں، 10۔ وچ ماکھی پانے ہو؟ ماکھی بالکل، اے ساری چیز تیار ہوئی رہی سی نا، تے پھر اس تو بعد ماکھی وچ میں کیاں لا میں گھروں سٹارٹ کیتی نا ویڈیو، تے میں اسی وچ ایہہ پایا، میں ماڑے بھائی ہن اک، ہاں۔ جنہیں تساں کل ویڈیو تکی ہوسی۔ اور کپڑے نی دکان وی رکھی ہوئی نے۔ اچھا۔ تے کپڑے سینے وی تے کپڑا رکھیا وی ہے نے۔ انہاں میکی آخیا جی کوئی دوائی دساں جیڑا تھوڑا دماغ بالکل سیٹ ہوسی۔ تے تھوڑا جیہا تھوڑا لو ہے دماغ، کمزوری جیڑی ہے، او وی ختم ہوسی انشاءاللہ۔ تے اے تساں نی اساں جیڑا نا، یہ چیز اساں چنگی لسی، میں بھیناں بھراواں، میں اج کی تکی کنوں تے میکی تے مہینے بعد تکے فرق محسوس ہویا نا، انہاں بھائی نال رابطہ اساں کر رکھساں تے انشاءاللہ ٹکا وی رہسی اگے۔ تے ٹینشن نہیں کنی۔ تے ہن اساں جلنے آں ہوٹل پر چاہ شاہ پیساں، باقی سین سنگ اتھا جیڑی چیک کرانے آں۔ جی دوستو، آخر کار اساں مولوی نی دکاناں، انہاں نال گفتگو ہوئی، گپ شپ ہوئی گئی، دوائیاں ہن تیار سن۔ ہفتہ ڈیڑھ لگی جاسی یا تھوڑا لگسی؟ دو ترے دیہاڑے لگسن، دو ترے دیہاڑے بعد انشاءاللہ میں وزن اتھا کرنا، مڑی دوائی کھائی نا، مڑی وزن انہاں چیک کرانا، انہاں ٹائم دینا، مہینے نے اندر اندر انشاءاللہ ہر چیز فریش، دماغا کی نہیں نا، پیرے نویں تے ہر چیز بالکل اے ون ہو جاسی۔ اے ساڑے خان آئے ہوئے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت صحت؟ ٹھیک ہے۔ کیا نام ہے؟ حکیم اللہ۔ حکیم اللہ، کیڑے علاقے چوں؟ باجوڑ۔ باجوڑ۔ کتنا عرصہ ہو گیا تھا کشمیر؟ ادھر ایک سال ہو گیا۔ ایک سال ہو گیا۔ کیسا محسوس کرتا ہے کشمیر کا علاقہ؟ ادھر بوٹی کاٹنا۔ بوٹی کاٹنا ہے نا، علاقہ کیسا ہے یہ؟ علاقہ ٹھیک ہے۔ اچھے لوگ ہیں؟ ہاں، اچھا۔ گفتگو اچھی کرتے ہیں؟ ٹھیک ہے۔ کوئی ٹینشن پریشانی کی تو نہیں ہے نا؟ نہیں، نہیں۔ ٹھیک ہے۔ جی دوستو، فائنل اس لے اساں لسا تو لتھے ہیں تے پہنچی آئے ہیں جی اپنی زمان چوکی سبزی نی دکاناں پروں۔ پہلے اتھا شروعات کرنے تے تکی سکنے ہو دکان تے صحیح تیار کیتی اس۔ انگور پچھیا کتنا ہے نی؟ 300، 400۔ 400 کیڑا، 300 کیڑا؟ 300 ٹافی ہے، ہاں۔ 400 سمرخانی ہے۔ سمرخانی، سمرخانی کتنے دے سیب؟ سیب 200 والا بھی ہے، 250 والا بھی ہے، 300 والا، ایرانی سیب 300۔ تے دوا اے لوگ 250۔ 250؟ 250 ملوک ہوئی گیا۔ تے کیلا؟ کیلا 150۔ کیلا 150۔ اس نا منہ تکو جی، کیلا 150 روپیہ، باقی سارے 100 دینے۔ یہ 150 دینا۔ وہ کیلی ہے، کیلا چیک کرو، انڈیا والا کیلا۔ یہ انڈیا نا کیلا، یہ جانا باہروں باہر انڈیا تو کیلا منگوانا، اتنے نیڑے منگوانا۔ ٹھیک ہے نا؟ ہن بھینو بھراؤ، باقی سین کنے تساں نال چیک کرانے ہیں، ٹھیک ہے؟ اے جی، آخر کار سودا پے گیا، کلو سیب، کیلا، انگور، ملوک۔ تے کھیرے بنے را۔ کھیرے کتنے جی؟ کلو کری اوڑنا، کلو کھیرے کری تے باقی دکان تے ماشاءاللہ اس بہت تیار کیتی ہوئی ہے۔ ملوک تساں تکی سکنے ہو، تھوم وی تکی سکنے ہو، ہر چیز جیڑی۔ تے باقی نالو نال تساں اگے وی چیک کرانے، اساں خالی ہن سبزی نی دکان اپنے ہور وی سودے گھومنے جنے نے پھر۔ جی دوستو، اس طرح اساں پہنچی ہیں ٹھارے سٹور پر۔ تے جیڑی تساں دسیا سی نا، گھرے نی، جیڑی گھرے نی فرمائش سی نا، انہاں آکھیا جیڑی تکی لبھے نے یوٹیوب نی کمائی، تے انہاں اے سارا کچھ اس تے استعمال کرنا۔ مٹھی ہے، پی ٹی آئی نا۔ پی ٹی آئی آئی گئی جی۔ یہ کیڑی خوشی چاچا آرڈر کیتا ہے؟ یہ آرڈر میں کیا کیتا، میں تو ہن یہ تو نواز شریف آئی ہے۔ ماشاءاللہ، یہ ٹھارے سٹور پر اساں آئی گئے فی الحال۔ انہاں آکھیا جی، جیڑی کہندے نا، او استعمال کرو۔ اندر رکھنے نہیں۔ جیڑے 5، 10 ہزار گھندا ہی نا، او سارا استعمال کری نا، ساڑے گھر مڑ کے بڑیاں بیڑا۔ تساں پتہ ہے نا، پھر ڈاڈے بندے ہوئے تے مار کھانی پینی ہے۔ ہن اے ڈنڈا نہ گھننا میں، اے دودھ نی کڈو نا بوتل اک یا دو، دو کڈی اوڑو۔ استعمال ہونی ہے۔ چاچا، ایک ڈیٹ ہونی ہے، یہ یاد رکھیں۔ ڈیٹ ہمیشہ کیا پوری ہوسی نا۔ ڈیٹ تک ہی رکھنی۔ ڈیٹ تک ہونا جناب۔ 2023، 10، 10۔ پنج دھاڑے انہاں نی ڈیٹ ہونی۔ بس ٹھیک ہے نا، کڈو نا۔ اک کڈو نا فی الحال۔ اک کڈنے نا، ہاں، فی الحال بعد ہی تکیا جاسی نا ہور۔ کیونکہ وہ جڑا نا پھر ڈیٹ ہونی ہے، پنج دھاڑے انہاں نی۔ دلیا کیڑا دسنا سی، کتھے ٹنگیا وا؟ ویٹا بکس کتھے ٹنگیا وا نے؟ اے آنے اپر ٹنگیا وا، ماشاءاللہ۔ اے ہے نا؟ اے جی ڈبہ ویٹا بکس نا۔ اے وی گھنے آ، اے تکی سکنے۔ اے اپر تے جاری بے ہوش ہوئی وی ہے۔ تے اس سائیڈ وچ جیڑا نا ویٹا بکس ہی ہے ہمیشہ کیا وچ۔ تکی سکنے۔ اے کڈنے آ۔ ہن جی، تساں سنی کنے، تساں پہلے تساں سناؤ۔ اے مٹھیائی کون سی کھوالی، پیمنٹ آئی تے کھوالی ہونا۔ میں جیڑے پہلے گھر نا سودا اچھا، پورا میں کرنا، بڑا سوہنا لگنا تہاڑے کیمرے چ۔ داڑھی ماری۔ اے لوکاں پاگل نہ بنا، لوک پانے جی، جتنا سوہنا ہے نا، وہ لوکاں سارے پتہ ہے۔ تہاڑے تو زیادہ تھوڑا سوہنا ہے۔ نہ، نہ، بہت سوہنا ہے۔ میکی جیڑے میسج اچھنے لوک پانے نا، میں تہاڑے پانا ہونا نا۔ ہن چاہیدیاں جی اساں پانی نیاں بوتلاں، او وی گھنے آں۔ اے پانی نیاں بوتلاں چار قسم نیاں جی چاچا۔ تے چار قسم نیاں نا۔ اے نیسلے نیاں بوتلاں۔ او چاچا، اکو گرین گھنسیں یا نیسلے؟ نہ، نہ، اے نیسلے گھنساں، اے اکو کی کیا کرساں؟ اے ساریاں نہیں۔ اے اکو چاؤ جی پاپا۔ کتنے؟ دو ڈالے، ترے ڈالے؟ بس اک ڈالا رکھو نا فی الحال۔ اے کوئی جی ساڑے اڈے ڈالے شالے کوئی زیادہ فری نہ رکھنے، اساں تکی سکنے۔ اے ڈالا ہے۔ چاچا جیڑا او نہیں، او پار تو نہیں ہے۔ تے باقی جس کسے مٹھیاں شٹھیاں چاہی ہوئی، پتیسا چاہی نا ہویا، سارا کچھ جیڑا نا آ رڑی بالکل ٹھارے سٹور ہے پر ہے جیڑا لبنا پیا۔ گلابی۔ گلابی نے؟ گلابی۔ اچھا۔ چٹے۔ چٹے۔ تہاڑے آ چٹے۔ اے آپے لے آخنا ہے نا۔ تہاڑے آ چٹے دیاں۔ تے کرنا اس کی کیا پتہ اس گلا نا۔ بجلی گل کیا آ؟ بجلی گلا نا اس کی پتہ ہونا سی تے۔ او ٹشو چاہساں یار، ٹشو جے، اچھا، ٹشو لینی نا۔ اچھا، او وی کنے پیسے نہیں نا جے، اے جنا جی۔ اے، ہیں؟ اولا نہیں۔ ماڑے کول تے پاپے لے آیا۔ ہیں، تہاڑے کول لا نہیں ہونا تاں اساں آپو لائی کنساں جی۔ اے جی، اے جی لانے۔ اے لئی گیا، اے لینا۔ تکی سکنے جی۔ یہ ورائٹی ہے جی، ٹھارا سٹور ہے نا جی۔ اس نی ہر ورائٹی ہونی چاہیے ماشاءاللہ۔ باقی تے چیزاں ربڑاں شبڑاں اسیں چاہیے کونی۔ تے جی جی۔ یہ مپ شپ چاہیے میں کہا تھا۔ یہ جتنی کی ضرورت پینی گھر مارنے سے تے کیا کرنا۔ اے ایک چیز جیڑی تکی ہے اساں کی، اے چاہیے سی تے لازمی۔ کہ جیڑا ساڑا نکا لاش نا نا، بھانجے نا مڑا آ، او بہت اتھرا آ۔ او بجلی جیڑی ساڑی ہے نا، تساں پتہ نا معافی تے دینی کونی ہے۔ اس مرے او بجلی پرلی لانا۔ نہ، نہ، اے جیڑی ٹیپ مارساں نا، ہاں۔ او گھر بند ہوئی جاسن۔ اچھا۔ اس وجہ سے اے لازمی چاہیے ہے، باقی تو کوئی اچھا، اے الفی بھی چاہیے نا؟ الفی تہاڑے منہ ڈورنا جس نے زیادہ نڑا کھولی رکھنا ہے۔ ہاں۔ ہن چیزاں نی شاپنگ شاپنگ ساڑی ہوئی گئی کلیئر۔ ہن تساں بھیناں بھراواں کول کساں اجازت، اس دعا نال جے نویں نویں ویڈیو کنی تساں نی خدمت اسے طرح حاضر کرنے رہے، تب تک کے لیے اجازت دیسو۔ فی امان اللہ اور خدا حافظ۔